الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما خلقت الجن والإنس إلا ليعبدون. أما بعد، إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وصحابه سيدنا ومولانا محمد عدد ما في علم الله، صلاة دائمة بدوام ملك الله. اللہ رب العزت دا کروڑ کروڑ احسان ہے کہ اللہ پاک نے اڄ دا اے ݙیہاڑا بابرکت ݙیہاڑا، اڄ گفتگو کرݨی ہے کہ اللہ تعالیٰ نے انسان کوں کس چیز واسطے پیدا فرمائے، کس مقصد واسطے پیدا فرمائے۔ میں او مقصد بیان کرݨا ہے۔ دعا ہے کہ اللہ رب العزت حق سچ دی ڳل کرݨ دی توفیق عطا فرماوے۔ دوستان گرامی، آیات مبارکہ پڑھی ہے۔ میں کل جیڑھی گفتگو کیتی ہے نماز دے حوالے نال، اڄ دی گفتگو ہے کہ انسان کوں اللہ تعالیٰ نے بݨایا کیوں ہے، کس مقصد واسطے بݨایا ہے۔ اللہ رب العزت نے سورہ الذاریات دے اندر ارشاد فرمایا، وما خلقت الجن والإنس إلا ليعبدون۔ وما خلقت، پیدا کیا، الجن، جناں کوں، والإنس، والانسان کوں، إلا، مگر، ليعبدون، عبادت واسطے۔ اللہ رب العزت نے انسان کوں کس واسطے بݨایا؟ مقصد پیا ݙسیندا کہ انسان دا مقصد کیا ہے، انسان کوں بݨاوݨ دا مقصد کیا ہے، اللہ پاک نے کیڑھے مقصد واسطے آپ کوں اتھے پیدا فرمائے۔ اللہ تعالیٰ نے قرآن مجید دے اندر واضح فرمائے، وما خلقت الجن، اور جناں کوں پیدا فرمائے، والإنس، اور انساناں کوں پیدا فرمائے، إلا ليعبدون، مگر کس واسطے؟ عبادت واسطے۔ اللہ رب العزت نے انسان کوں پیدا فرمائے عبادت واسطے۔ ہݨ اتھاں اے تاں نہیں لکھیا کھڑا کہ مال واسطے بݨائے یا کھاوݨ واسطے، مقصد اساکوں بھیڄݨ دے تاں کھاوݨا ہے بس، یا اتھے پیوݨا ہے، عیش دی زندگی گزارݨی ہے۔ نہیں، نہیں، اللہ پاک فرمائے، اے میرا بندہ، میں تیکوں پیدا کیتے تاں خاص طور تے اپݨی عبادت واسطے پیدا کیتے۔ رب دی عبادت اساکوں تاں کرݨی وی نہیں آندی۔ اساکوں اے پتہ ہے کہ 1000 روپے دا نوٹ ہے، ساکوں اے پتہ ہے اے 5000 دا نوٹ ہے۔ ساکوں پتہ کیندا، عبادت دا پتہ کینی، ہر چیز دا پتہ ہے، پیسے دا پتہ ہے، روٹی کچی پکی دا پتہ ہے، پاݨی کوڑے مٹھے دا پتہ ہے۔ ہاں جی، لیکن آہدا میں بندے دا مزاج وی، توں بندے دے مزاج وی ڄاݨدا ہے، توں ڄاݨدا کیندا، توں عبادت نہیں ڄاݨدا کہ رب کوں راضی کیویں کرݨا ہے، رب دی عبادت کیویں کرݨی ہے۔ لیکن اللہ تعالیٰ نے آپاں کوں بݨائے عبادت واسطے، دنیا داری کماوݨ واسطے نہیں۔ میکوں ہک واقعہ یاد آئے، ترائے بندے ہن، ترائے بندے، ہک کوڑھی، ہک گنجا، ہک اندھا۔ دوستو، توجہ کرݨی ہے الفاظاں تے، کہ الفاظ دے اتے اگر تساں ہک بندے نے وی عمل کر گھدا تاں ساݙی آخرت بݨ ونڄݨی ہے۔ تہاݙے وی کجھ عمل تساں وی سݨسو، تہاکوں وی کجھ اثرات نظر آسن۔ او ترائے بندیاں دا قصہ اس طرح دا ہے کہ اللہ تعالیٰ نے انہاں تریہاں کنوں امتحان گھنݨ دا ارادہ فرمائے۔ ہک کوڑھی، ہک گنجا تے ہک اندھا۔ اللہ تعالیٰ نے ارادہ فرمائے۔ اللہ تعالیٰ نے ہک فرشتہ بھیڄیا، انسانی شکل دے اندر آیا۔ سب توں پہلے او آئے کوڑھی کول۔ اوں آکھے، توں کیا پسند کریسیں؟ اوں آکھے، میکوں اچھی کھال مل ونڄے، اچھی صورت مل ونڄے، لوگ میݙے کنوں نفرت کریندن، لوگ میݙے نال نہیں ٻاہندے، میݙے کوں نفرت کریندن، لوگ میݙے نال ٻاہون۔ او ہتھ پھریندا ہے، اوکوں اللہ تعالیٰ اچھی کھال ݙے ݙیندا ہے، اچھی صورت ݙے ݙیندا ہے۔ ول او فرشتہ آہدا ہے، توں مال غنیمت وچوں کیا پسند کریسیں؟ او آہدا ہے، میں اٹھ پسند کریساں، اٹھ پسند کریساں۔ تاں اوکوں ڳبھݨ ݙاچی مل ویندی ہے، جیکوں کہ اونٹنی وی آہدن، ݙاچی مل ویندی ہے ڳبھݨ۔ ول آ ویندا ہے گنجے کول۔ او گنجے کوں آہدا ہے، توں کیا پسند کریسیں؟ او آہدا ہے، جی، میکوں اچھے وال مل ونڄن۔ او ہتھ پھریندا ہے، اوکوں وال مل ویندن۔ ول او پچھدا ہے، مال غنیمت وچوں کیا پسند کریسیں؟ او آہدا ہے، جی، ڳاں پسند کریساں۔ اوکوں ڳبھݨ ڳاں مل ویندی ہے۔ اینڈ they وچ او آندا ہے اندھے کول، اوکوں آہدا ہے، توں کیا پسند کریسیں؟ اللہ تعالیٰ تیکوں کیا ݙیوے؟ او آہدا ہے، جی، اکھاں مل ونڄن، میں پوری انہاں جہان والے بندے، پورے جہان کوں ݙیکھاں، سارے بندیاں کوں ݙیکھاں۔ او ہتھ پھریندا ہے، اوکوں اکھاں مل ویندن۔ جیلے اکھاں مل ویندن تاں او آہدا ہے، مال غنیمت دے وچوں توں کیا پسند کریسیں؟ او آہدا ہے، جی، ٻکری۔ او ٻکری پسند کریندا ہے، اوکوں ڳبھݨ ٻکری مل ویندی ہے۔ اوکوں ٻکری مل ویندی ہے۔ تاں او تریہے مقصد ہے کہ آپݨی چیز گھن کے چلے ویندن۔ ول اٹھ والے دا جنگل بھریج ویندا ہے، ڳئیں والے دے وی جنگل بھریج ویندا ہے، ٻکری والے دے ٻکریاں نہیں مانیاں۔ اللہ تعالیٰ نے ول ارادہ فرمائے انہاں دے مال دا امتحان گھنݨ۔ اڄ ساکوں مال دی محبت نے نماز چھڑوا ݙتی ہے، قرآن دی تلاوت چھڑوا ݙتی ہے، ساکوں نیک کم کرݨ دی خود توفیق ہی نہیں ملدی۔ دوستو، اڄ اپݨے اندر آپ جھانکو کہ اساں چوکھا رب دے گھر ونڄ کے اساں چوکھا ٹائم ݙینے، قرآن کوں چوکھا ٹائم ݙینے، رب دے گھر دے اندر آنے سجدہ میں جلدی ݙینے، بھئی مولوی صاحب 1 منٹ اتے تھی ڳئے، کیوں تھئے اتے؟ ساکوں تے 1 منٹ ہی برداشت نہیں تھیندا، سب یہ کیا اساں رب کوں راضی کریندے سوں۔ تاں دوستان گرامی، انہاں نے او فرشتہ آ ڳئے ول، اوہو ہے، او انسانی شکل بݨ کے آ ڳیا ہے۔ او آہدے، سب توں پہلے او کوڑھی کول آندا ہے۔ او آہدے، جی، سفر دا ذرا سامان ہی ختم تھی ڳئے، میݙے کول سواری وی کائے نہیں، میݙا پندھ کافی سارا ہے، میکوں ہک اٹھ ݙے، میں اوندے تے ٻہہ تے میں اپݨا سفر طے کراں۔ او کوڑھی آہدے، دور ہٹ ونڄ میݙے مال کنوں۔ او آکھے، میکوں اے وی پتہ ہے کہ اللہ تعالیٰ نے تیکوں اچھی کھال ݙتی ہے۔ او آہدا پیا ہے فرشتہ، اے دا فرشتہ کہ اللہ تعالیٰ نے تیکوں اچھی صورت ݙتی ہے۔ اگر توں کوڑ مریندیں۔ او آکھے، جی، اے شکل تاں ٹھیک ہے، اللہ تعالیٰ ݙتی ہے، پر اے جیڑھا مال ہے، اے ساݙے ݙاݙے پرݙاݙے کولوں پیا آندا ہے۔ اے مال ساݙے ݙاݙے پرݙاݙے کولوں پیا آندا ہے۔ او آکھے، جی، اگر توں جھوٹ پیا مریندیں تاں اللہ تعالیٰ تیکوں اونویں کر ݙیوے جیویں توں پہلے ہاویں۔ اتھوں چلا ڳئے، ول ݙوجھے کول آ ویندا ہے، گنجے کول۔ اوکوں آہدا ہے، جی، مال ختم ہو ڳئے، کشا ہے کائنا، کجھ ݙے تاکہ میں اپݨا سفر کراں۔ او وی ایویں ڳالھ کیتا ہے، بھئی دور ہٹ ونڄ۔ اوں آکھے، میکوں اے وی پتہ ہے تیݙے وال کائنا ہن سر تے، اللہ تعالیٰ نے تیکوں وال ݙتے ہن۔ اوں آکھے، جی ݙتے ہوسن اللہ پاک نے، لیکن اے مال تاں ساݙا پراݨے دور کولوں آندا پئے، ݙاݙے پرݙاݙیاں کولوں۔ اوں آکھے، جی اگر توں کوڑ پیا مریندیں، اگر اے تیݙا کوڑ ہے تاں اللہ تعالیٰ تیکوں اونویں کر ݙیوے جیویں توں پہلے ہاویں۔ اتھوں چلا ویندا ہے، اینڈ they وچ آندا ہے نابینے کول، اندھے کول۔ اوکوں آہدا ہے، جی میں بکھا ہاں، کجھ کھاوݨ پیوݨ دا سامان کائے نہیں، سفر میݙا کافی سارا ہے، میں سفر وی کرݨا ہے تے میرے کول مقصد ہے کھاوݨ پیوݨ دا کوئی سامان کائے نہیں۔ ہک ٻکری ݙیوو ہا۔ سمجھو کہ میں اپݨا سفر کراں ہا۔ او آہدا ہے، اے ٻکریاں کھڑین۔ او آکھے، میکوں اے وی پتہ ہے کہ توں پہلے اندھا ہاویں، اللہ تعالیٰ۔ او آکھے، جی اللہ دا، رب دا بڑا شکر ہے، رب دی بڑی رحمت ہے۔ اے ٻکریاں کھڑین، جتنیاں دل آوی گھن ونڄ۔ انہیں قسم چاتی، او آکھے، خدا دی قسم ہے، اے سارے اگر گھن ونڄے تاں میں تیکوں رکیساں کائنا۔ او اتھے اپݨی اصلیت دے اندر آیا۔ او آکھے، جی ساکوں تیرے مال دی ضرورت نہیں، اللہ پاک نے تہاݙے تریہا کولوں امتحان، تے توں امتحان کولوں پار تھی ڳئے۔ او انہاں تے اللہ تعالیٰ ناراض تھی ڳیا، او اپݨی آخرت خراب کر ٻیٹھن ݙوہیں۔ تے او تھی وی اوہے ڳئے، مال ہی ختم، ول انہاں دے او جسم کھال خراب ہئی، جیڑھا کوڑھی ہئی، او اوویں تھی ڳیا، جیڑھا گنجا ہئی، او ول گنجا تھی ڳیا، مال ہی ختم، او ݙوہیں اوویں تھی ڳئے۔ جیڑھا اندھا ہئی، اللہ تعالیٰ نے اوندے تے راضی وی تھی ڳیا، تے اللہ تعالیٰ نے اوکوں بہاراں وی عطا فرمائیاں، مال دے اندر وی تے اوندی عمر دے اندر وی۔ اللہ تعالیٰ اوندے تے راضی تھی ڳیا۔ تاں دوستو، اللہ دے راہ تے جیڑھا بندہ خرچ کریندا ہے نا، اللہ پاک اوکوں بہار لا ݙیندا ہے۔ اڄ ساݙا دل نہیں کریندا، فضول خرچی دے وچ اساں بڑے بادشاہ ہیں، لیکن نہ آوے اللہ دے راہ دا، اساں تے سی ول ݙاڈھے پر ݙاڈھے کول پیا آندا ہے۔ ٹھیک ہے، تساں دعا کرو، پر مال دی ڳالھ نہ کرو۔ تے اے واقعہ سݨاوݨ دا مقصد ہے کجھ گھنو۔ ہک واقعہ سچا واقعہ ہے۔ اللہ رب العزت مال دی محبت کوں ساکوں دور فرماوے۔ مال دی، دنیا دی محبت جیب تک دل دے اندر اپݨے محبوب دی محبت عطا فرماوے۔ اللہ رب العزت میݙے اے ٹٹے پھٹے الفاظ اپݨی بارگاہ دے اندر مولا قبول فرماوے۔ اللہ رب العزت تمام امت مسلمہ دی خیر فرماوے۔ آمین ثم آمین، وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔